ገጽና ኩሉ ግዜ ወዛማን ልስልስን ከመዳ ዝካላኸለልና ከመጭምዳድ ዝካላኸለልና ፍትን መድኃኒት ሒዘልኩም መጽኛኹ ሰላምታይ ረሳኹን ሰላም ኩራትኻቴ ከመይቀኒኹም አነ ሰላም እግዚአብሔር ይመስገን በወገንኩም ሰላም ክትሉ ተስፋ ይገብር ከምቲ ልሙድ ንዓይ ዝጠቐመኒ ንኣኻትኩም ጠቃሚ ዝኾነ ሒዘልኩም መጽኛኹ ንስኻትኩም ድማ ብላይክ እና ብሰብስክራይብ እተዩ አቱም ብላይክ እና ብሰብስክራይብ ታአቲ ድማ ካብ ልቢ ላመስገንኩ ላፍቲ ሙሉ አሰራርሓ ወስደኩም ሓቢርና ብሓደ ንጽናሕ ኩራትኻቴ كل جزء كبيتنا زي طفي خريكن بتلي داولت سرحات خوينكن كل جزء نشا بازنين أي في اللي مالتي بازن كعني نايجز ناي إجري ريوا ونيكن فوت قاريز كنتو سداي خن زي أبو على تكما تدليهن قاريز كنو سدا مالتي ناي إجري لا يتكمي نايجز ناي إيد مالتي نشا خعني نشا لالنا ب عارو نصوع بتقرني خاني نيمش لا بحرس حرجو مالتي ويكع دقيتو لالنا نصوعو لاوزي قريني خنشا كل تمان كاي اخلكني مخنياتو كولع ون كسرحت خلايخن من مصقم يولي حجب دنب كير خوسليه مالتي زي لو غاز مسكور كنو يتكن كتفلالي والكني مالتي كساو زبسل 10 دقائق وسدتكن مالتي مخنياتو تعاونكي خاني صبو ايخوني بتلي كتم سريح خنتم تخينكن قال طفيل بالاشه مالتي اندحر عنكو اقلليو مالتي ان رأي 5 كيلو بس يلني حجي رأيو واو رأيو بطعمي دسو حال مالتي بقى سرحه خلخه جنا شاش يمثل لو قص كغلتي غوركايو جنا أفتي يمكن لهالي بعلي لريئة مالتي بتعمي بونت سريح خن مقرأ مالتي بتعمي حنتي جيزة مسكرة كنالا بو أجبر اللوط 5 الكني مالتي حجي بتوكس لهالي بازنين قور اللينا اللي تبازنين كعني مئنتان كم خلنا بعلو مالتي ريا أمان كالهالي جنا لو تيك أروي يم خلو بعلو مالتي مخنياتي تتوكس لزخنة بعلو كم خلنا مالتي حصر ጊዜ ይዘድልየና እዚያ ክንሰርሕ ብዙሕ ጊዜ ምናምን ገለ አይድልየናን ማለት ነው እስራ ደቂቃ ተወሰደትና ማለት ነው እና ነሻኻኒ ብቻ ለገጽና ለኢድና ይኮነን بخالي السرارة خاني لجبرنا خاني نتقملينا مالتي حنت معلتي سريح 5 الكني انا يتقمي نشال جبري يتقمي مالتي بتعمل قنجه مالتي جين قال اجوات حاويسو بخالي تحستو بنوع علنتن كمصكني مالتي نشخه مجرنا لجبرنا نسرحو بخالي تحست خمصكني مالتي حجتي بازنيناتي نشا بدن بغيرنا خنوع لنا مالتيو بدن بغيرنا كنواحدو لنا ويكاني مالتيو مخنياتو بتعمي وتتواهيدو ولا كنا متخلنا بتعمي قنجو زخون مالتيو اي درغيت نشا مالتي نريو دن بغيره يوقع لكم مالتي حجي ودي اني اخو نابزي اخ جبرعي كاوان مشت يلتقملا مالتي ناوزي املي مشت حجنا وغزينا غوركو خريكني مجمريا نغرغين كسمت الرشا سمعا امو ناي مقدماي حتو لون كملسلكني ازيون حتو خيو خنكن بدن بغيركن سمعاني مالتي ولا فت ميديو تناغيريو خلخو ولا نايجغرو ولا نايغز مليسكن تحتاني كاو حتى زخنكن جن بدن بغيركن سمعا امو بدن بغيركن كاني منتان كسرحو مالتي حتى زيولو منتان كسرحو مالت ازي مالتي جين اي تحتاني قلا يكونن جدن كتحتاني جدن كاخم لسلكن ازي نرماني جين كاو حتى زخنكن مجمريا تسمعا اد بدن بغيركن كاني تقمالا مالتي حجنا زيكم لسكن كلخو خاني مجمريا جزكن كتقما خلخن
መጀመሪያ ገጽክን በደንብ ጌርክን በሳሙና ተጻሙ በድሕሪው ትጥቀማሉ ማለት እዩ በተለይ ምሸት ቁጽሪ ከተቀማት ሆይንክን በመናኔ ገጽክን ብጣዕሚ ወዛማን ልስሉስን ዝኸውን ማለት እዩ ዝተጫማደደ ገጽ ተሊክን ወይ ካስ ከይጫማደዱን ብጣዕሚ ዝካላኸነልና ዝተጫማደደ ገጽ እንተሊኻኒ ብጣዕሚ ፍቱን መድሓኒት ማለት እዩ ካፍቲ ክሬም ናይ ምጭምዳድ ገለ ወይ ካኒ ገጽና ልማዳን ገዝኦ ኣብ ገዛና بقليل منجدي نسرحه يبلز مالتي بطعمي مالتي بزخانة ويكعني بزحت كريمات أو جزانا له هجلاونت ببنانات سرحت خلايخن بأرانشت سرحت خلايخن بقى بتفترة ونجر أو جزاخن كسرحت خلايخن كم زينا لما أنت حجن تكما زلنا نايلما أنت سرحنا يني أنا خاني كنت كما تخلايخن كاو جزنزو كم جنزب كن موسى أو جزا خمس سرحة بقى لبلد أي مالتي هجي نشخت جزعي كريم كت جزعي فلا لينو نشا بقنا شواقع كت جنيات خلايخن كريم جن بزح واقو تخريم كعكس مع معكن يخل ليكس مع معكن كع يخل تفترة وتناجر تخينجن كل تسمع معي مالتي أنا كل جزء بقى كريم أو جزهن كسرحة بالطعم كل كيزة أنا ينقركني كتجورا خلهن كاني جزكنا كساركن معرم انتان كون مالتي جزكن لوينو كساركن كعا لوينو خيخونكن جزكن كتقما خلهن يتكنون مسوخ تقما لكن كساركنون مسوخ تقما لكن أنا هجي ناي قصي كريم تتغيمة ناي بقى لخونة تتسارحة لقصيون لقرابة هجي خاني ودي خن مسقار كن كعاني كمتي ناي جوبر خلي كيزة مسودانا ماساج نقورلو قص كن كعاني بدن بكيركن مسوداخن ماساج جورالي لكن مالوتي بتعمي وانجو لخونة يخون كتقاما خلخن ولا يجبرخن قال خدقما خلخن ولا قصكن كدقما خلخن متقرشا بدن بغيركن ماساج تقورال لكن مالتي ان كمتي كل جيزه لكن كاني بحاده جيزه لوطي ايتتصبا وين كاني بخلته جيزه لوطي ايتتصبا انتيدا بتداغاغامي اندحر انتقام خوينا ياو لوط خاني بمرؤ مسرت الا مصنا يخد مالتي تيزيله حنت جيزه تطمكن لوط يولي لالكن ايتحدوكو مالتي እንደገና ላፍትናይ ማዕደማ ይተኹን ክመልሰከን ከለኻ ኸኣኒ ኩራት ሓቲ ኣብዘናይ ቅድሚት ጨጉርኽን ብዙሓት ልሓታት ክናኒ ኣለኽን ኩራት ሓቲ ንስታዩ ጸሊም ቀመም ኣይንረክብ ግን ብጻዕዳ ሽውርትና بقرنفل زبل كيسي بخمي عينتنا نتقومو لبالكناني حواتي ألخن جن كعاني تحتاي وريدكن أو زميديوتات ألشكن كتر خوات خلايخن مالتيو بو سارحي يلخن بخلت عينتن للسراح زي سعدا شورتنا قرنفل بخلت عينتي لسراح انت حنت عينتك سرح الكنية حنت عينتك جن سارحي يلخ وريدكن كاتات الأدخلايخن مالتيو اندحر ጸሊም ቀመም ዘይተግንያ ኮይንክን ጸገም ይውሊ ማለት እዩ بخلتي خاني بدن بغيرو ناي قدمي ጨጉርኽን ከውቅላልክን እዩ ማለት እዩ እና ጻዕዳ ሽውርት خاني ከሪየክንየ ናይ ለማዓንቲ ትዕስተይ እዚኣ ትመስል ነይራ ክሳብ ሓድሽ ትዕስቶ ዝመጸኩም ላይክ እና ሰብስክራይብ ናጎርኩም ከዓኒ ኣባራትዕን ኹራትፋቲ ጊዜ ተባራትዕን ከዓኒ ብጣዕሚ ዘመስግን እና ሰላም ቀኒ ኩራትፋቲ ብሰላም ይጋነየና